بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين پروگرام صبح مهراڻ ۾ آئون آهيان توهان جي ميزبان تيري موان ۽ ناظرين توهان جو اسان جو ساٿ به هوندو فون ڪال جي ذريعي نمبر انائونس ڪندم جيڪو اسڪرين تي به ايندو هوندو 02221022855 ڊائل ڪري اسان جي پروگرام ۾ ضرور شامل ٿيندا ۽ هي پروگرام 57 کي سرهاڻ چانهه جيڪي نون ڏسن کي جوڙي ٿي جنهن جي هر پيڪ ۾ ڪيش انعامات موجود آهن 10 رپئي کان وٺي 10 لک رپئي تائين ۽ توهان پنهنجي جيڪي صبح جي شروعات سرهاڻ چانهه سان ڪندا ته انتهائي سٺي ۽ بهترين ٿيندي ڪيونڪه هي الاهي اسٽرانگ چانهه آهي ڪيونڪه اسان کي پسند به آهي ته اسان اسٽرانگ چانهه پيئون ڪيونڪه اسٽرانگ چانهه جيڪي آهي هميشه تيز چانهه انسان کي ايڪٽو به ڪندي آهي جي ته ناظرين مون ۾ آئون ڊيلي هڪڙي ڳالهه ڪا نه ڪا توهان سان شيئر ضرور ڪرڻ چاهيندم ته ڪيونڪه اڄ جي جيڪي اها ڳالهه اها آهي ته انسان هميشه سوچندو آهي ته اسان هر ڪنهن سان سٺائي ڪندا آهيون ته اسان کي انهي جو موٽ سٺائي ۾ ڇو نه ملندو آهي. يا اسان جي زندگي اسان ٻئي ڪنهن جي لاء بهتري سوچون ٿا يا ڪنهن جي لاء برو نٿا سوچون ته پوء به اسان کي پنهنجي انهي موٽ ۾ اهو ڀلائي اها چڱائي ڇو نٿي ملي. ڏسو اها ڳالهه هميشه اسان انهي جي ڳالهه تي چونداسين ته الله سائين ڪنهن نه ڪنهن ڳالهه ۾ مصلحت ضرور رکي آهي ته پر اسان پنهنجو جيڪو اهو چڱائي جو ڪم ڀلائي جو ڪم هميشه ڪندا رهون. ان جو ائين ناهي ته توهان ڪنهن سان ڀلائي ڪئي چڱائي ڪئي ته توهان انهي ڳالهه کي وري وڃي ڇڏي ڏيو چئو بس مون سان هن بريو رويو ڪيو ته منهنجو به رويو ائين هوندو. انسان هميشه اهو سوچي ته اسان پنهنجي زندگي ڪهڙي طريقي سان گذارون. گذارڻ جي لاء اهو ناهي ته توهان ڪنهن جو حق کڻو يا جيڪي شيء توهان وٽ ناهي توهان انهي کي حاصل ڪرڻ لاء غلط طريقا جيڪا اپنايو. سٺو طريقو اپنايو سٺو ها محنت جيڪي آهي سڀ کان وڌيڪ وڌ ۾ وڌ جيڪي انسان پنهنجي سڪسيسفل لائيف کي حاصل ڪرڻ چاهي ٿو ته هو محنت ڪري انهي فيلڊ ۾ محنت ڪري جنهن ۾ هن کي ڳالهه سمجهه ۾ اچي ٿي ته بابا ها هي شيء مون کي الاهي منهنجي دماغ سان منهنجي فزيڪل هيلٿ سان منهنجي مينٽلي ۽ منهنجي فيملي خاص طور تي اگر منهنجي فيملي به راضي آهي انهي فيلڊ ۾ انسان اگر محنت ڪندو رهندو ته انسان کي ڪاميابي ضرور ملندي جيئن ته ناظرين اسان جي پروگرام ۾ خوبصورت مهمان هميشه موجود هوندا آهن اڄ به الاهي خوبصورت مهمان موجود آهن هڪ ته پهرين اسان جا هڪڙا پهريان مهمان آهن ۽ توهان انهن کي بلڪل سڃاڻيندا به هوندؤ ۽ اسان جي مهراڻ ٽي وي جو حصو به آهن ۽ خاص طور تي ته جڏهن عيد پروگرام ٿيو هو 3 ڏينهن جو انهن جو هڪڙو عيد شارٽ ٽيلي فلم به هلي هئي پاڻ سان عيد سرپرائز جيڪو انهن جو ڊرامو هو ۽ پاڻ سٺا رائيٽر به آهن ايڪٽر به آهن هميشه منهنجي پروگرام ۾ ايندا آهن ۽ ڪافي سٺي ناليج واريون ڳالهيون به ڏيندا آهن ۽ ان سان گڏو گڏ ايجوڪيشن سان وابسته ڏسو تعليم تعليم ڏسو چوندا آهن انسان جي ٽين اک آهي تعليم کان بغير انسان ڪجهه به ڪونهي ته انهن جو به وابسته جيڪو تعلق ها خاص طور تي وري آئلٽس جا به ڪورس ڪرائيندا آهن ۽ خاص جن انسان جيڪو گرامر جيڪي هوندي آهي اسان جي سنڌي ٻولي هجي اردو هجي يا انگلش هجي گرامر اسان جي صحيح نه هوندي ته اوستائين اسان جي جيڪا الفاظ جي پرونائونسيئيشن آ ٽرانسيشن آ اها صحيح سمجهه ۾ ڪونه ايندي. اچو ته ناظرين توهان جو انهن سان تعارف ڪرايون اسان جا پهريان جيڪي مهمان آهن بابر جمالي صاحب السلام عليڪم. السلام عليڪم السلام عليڪم ڪيئن آهيو؟ الحمدلله تمام سٺو intro. Thank you thank you thank you Babar Jamali صاحب. انهي قابل آهيون ڪون توهان تمام مهرباني توهان جي واقعي عيد سرپرائيز عيد تي لکيل منهنجو پهريون ڊرامو زبردست زبردست بلڪل الڳ پروگرام ۽ الڳ هيو مون ڪافي پنهنجي فيملي سان اسان به انجواء ڪيوسي بعد ۾ مون کي ته ٽائيم ڪون مليو ڪيونڪه آئون اتي ئي هيم عيد جي پروگرامز ۾ پر جڏهن بعد ۾ اپلوڊ ٿيو ته مون يوٽيوب تي ڏٺو ڏاڍو سٺو تمام حوصلا افزائي ٿي دوستن تمام سٺي موٽ ڏني ۽ انشاء الله ڪوشش ڪيان پيو ته هن عيد تي به ناظرين لاء ڪجهه نه معنيٰ بابر جمالي صاحب سوچي ڇڏيو آهي عيد تي جيڪو آهي نه پنهنجي ويورز کي سرپرائز ڏيندم ۽ عيد تي اتي ڏسڻ لاء انهن کي سٺو ۽ خاص طور تي هڪڙو مورل هڪڙو سبجيڪٽو ۽ جتي ڪو ليسن هجي اينڊ ۾ اهي اسان کي ڊراما ڏيندا چلو اسان عيد جو انتظار ٿا ڪيون اوستائين توهان جيڪو پنهنجو رکيندو پر مان توهان کان ٿورو ضرور پڇندم ته ڪهڙو موقف ڪهڙي انهي تي ٿورو ته سرسرو اسان کي ٻڌائيندا ضرور. ظاهر آهي عيد الاضحيٰ عيد الاضحيٰ ٻڪرا عيد آهي ته انهي ۾ ڪانسيپٽ اچي ٿو ٻڪري جو ته ٻڪرو ڊرامي ۾ نه هوندو ته اهو صحيح بلڪل ٻڪري کان بغير ته عيد به اڌوري آهي قرباني اسان ڪنهن جي ڏينداسين پر توهان سان گڏو گڏ جيئن مون تعارف ڪرايو ته اسان انهن جو باب جيڪو تعلق آهي ايجوڪيشن سان ۽ آئلس جا جيڪي سٺا ٽيچر به آهن ۽ گرامر سان انهن جو گهڻو گهرو واسطو آهي اچو ته ناظرين توهان جو انهن سان تعارف ڪرايون نادر گوري صاحب السلام عليڪم. وعليڪم السلام. ڪيسي هين آپ؟ بلڪل ٺيڪ ٺاڪ. ڪيئن لڳو اڄ اسان جي پروگرام ۾ اچي ڪري توهان کي ڪيسو فيل ڪيو؟ بهت اچھا لگ رها هي اور يي ميرا سيڪنڊ ٽرن هي مهراڻ ٽي وي پي. زبردست ماشاءالله. يهان پر مارننگ شو ڪي اندر اور اس ڪي علاوه مهراڻ ايجوڪيشنل اور ڪلچر ويڪ سيليبريٽ هوا ٿا لاسٽ ايئر ڪي اندر وہ ميرپور خاص ۾ هماري انسٽيٽيوشن ۾ اس ڪي سيليبريشن هئي ٿي تو اس ۾ بي ايڪ اپيرنس مهراڻ ٽيليويزن پي هئي ٿي بهت اچھا لگ رها هي آج. बिल्कुल आप हमारे मेहरान टीवी का हिस्सा हैं और जब भी आप आते हैं तो कोई ना कोई नॉलेज और एजुकेशन के लिहाज से ऐसी चीज़ें डिलीवर होती है। अच्छा, मैंने अपने इंट्रो में कहा कि इंसान को अच्छा इंसान होना चाहिए और इंसान और जानवर में क्या फ़र्क होता है, किस तरह से आप इसे बयान करेंगे? इंसान को अल्लाह ताला ने तख्लीक किया और उसके लिए अलूम इस दुनिया में उतारे क्योंकि उसे एक हैरत अंगेज़ दिमाग दिया। सही। तो जब इल्म उस तक पहुंचता है तो उसे इंसानियत में और एक अच्छा मुसलमान होने में मदद देता है। तो इंसान और जानवर में जो फ़र्क है वो इल्म का फ़र्क है। और जो तालीम याफ्ता लोग जिनमें तरबियत की कमी रह जाती है, पढ़े लिखे होते हैं लेकिन अच्छे बुरे की तमीज़ नहीं होती, तो मैं उन्हें इंसान नहीं समझता। सही। तालीम अच्छे बुरे की तमीज़ देती है और एक पढ़े लिखे शख्स को इंसानियत। कभी कभी बहुत ही ज़्यादा जिससे हम तवक्को भी नहीं कर सकते, तवक्को भी नथा कर सघूं, हाईली क्वालिफाइड PhD degree को वञी फिलोसोफर थी वेंदा आहिनि, पोइ बि कुझु पंहिंजे ज़िंदगी में अहिड़ा फ़ैसिला, अहिड़ा कम सर अंजाम करे वेंदा आहिनि त इंसान जे लाइ उहो हैरत अंगेज़ हूंदा आहिनि। चवंदा आहिनि हीउ हिकिड़ो दानिश्वर, हिकिड़ो इंसान, उहो छा इंसान जी नफ्स आहे या इंसान जो पंहिंजो अंदरि जो डिप्रेशन आहे या इंसान का अपना ये ख़ुद का एक खलल होता है? नहीं, बात यह है कि हमारे तालीमी इदारे पूरे मुल्क के वो डिग्री याफ्ता तलबा तालिबात को प्रोड्यूस कर रहे हैं, तरबियत याफ्ता तलबा तालिबात नहीं। सही, ज़बरदस्त, बेहतरीन, बेहतरीन, खूबसूरत जवाब। मतलब डिग्री त वठी हासिल त करे छॾनि था लेकिन उनका तरबियत याफ्ता न पिया करे सघनि। छा चवणु चाहींदो बाबर जमाली साहब इन ॻाल्हि ते? इंसान अशरफुल मख़लूक़ात आहे, हर शइ खां माना त पंहिंजे लाइ त हर को माण्हू जीए थो, मज़ो तॾहिं ॿियनि जे लाइ माण्हू जीए। ज़बरदस्त, ज़बरदस्त। मूं बि इहो किथे इहो पढ़ियो हो त जानवर ऐं इंसान में फ़र्क़ु आहे, फ़र्क़ु इहो आहे त जानवर पंहिंजे लाइ जीअंदो, इंसान जो आहे ॿिए कंहिंजे लाइ जीए, पंहिंजे लाइ जीअं इंसान क़ुर्बानी ॾेई करे त ॾेई करे कुझु हासिल करे, को मक़सदु कंहिंखे सुख ॾियण लाइ। बिल्कुलु, इहो हमेशह सुख। अच्छा, तव्हां पंहिंजी जेकी आहे हमेशह राइटिंग में कुझु इहो सोचियो आहे त को अहिड़े पहलू लिखणु घुरिजे? यकीनन जेके अॼुकल्ह करंट अफेयर्स आहिनि, जेके इशूज़ हलनि पिया, जीअं अॼुकल्ह असांजे मुल्क में इहो HIV जो इशू ॾाढो तमामु ख़राबु पूरे मुल्क में थी वियो आहे, त उन बारे में मूं कुझु लिखियो आहे, बल्कि नोट्स उन जा मूं वरिता आहिनि, त उन अवेयरनेस जे हवाले सां जेको आहे उहो आफ्टर ईद उहो हुजे, उन ते मां कमु करे रहियो आहियाँ त को अहिड़ो मतिलबु हुजे जंहिंसां माण्हुनि खे न सिर्फ़ सबक़ मिले, अवेयरनेस बि मिले त एहतियात बि कनि। बाबर जमाली साहब, माकड़ ते लिखण जो करे सोचियो, माकड़ खे छा कयूं भला? माकड़ बसि फसल असांजो खाई रही आहे, कुझु किथे किथे माण्हू उनखे खाई रहिया आहिनि, हाणे इहो कीअं छा बचाव थींदो इन जो? न, इन लाइ गवर्नमेंट एफर्ट्स वरिता आहिनि, स्प्रे वग़ैरह करायो अथसि, इंशा ताला जेको इन ते कंट्रोल थी वेंदो। को अहिड़ो इशू आहे बि, पर तुर्त जेको एक्शन वरितो आहे सूबाई गवर्नमेंट बि ऐं फेडरल गवर्नमेंट बि, त इंशा ताला इन ते कवर वठी वेंदासीं। माकड़ अहिड़ो को इशू कोन्हे, असांजा ही जेके हेपाटाइटिस B C इहे डिज़ीज़ जेके ॿार थर में जेके इहो ज़िक्र निकितो आहे त ॾुकार जी वजह जेका आहे पाणी साफ़ न हुजणु, बिल्कुलु, त इहे असांजा जेके आहिनि तमामु हार्ड इशूज़ आहिनि, इन्हनि ते कमु करण जी ज़रूरत आहे। बाक़ी इहो माकड़ ते कंट्रोल थी। बाबर साहब, तव्हां हिकिड़ी ॾिसो था राइटर, तव्हां हिकिड़ी फिल्म या ड्रामो वग़ैरह चाहियो त छा उहो इंसान जी ज़िंदगी ते असरु करे थो? इंसान जेके व्यूवर्स आहिनि उन तो उहो इन शइ खे एडमायर कनि था, तव्हांखे छा थो लॻे? हा बिल्कुलु, का बि शइ माण्हू स्क्रीन ते ॾिसे थो त उन जो असरु वठे थो। जीअं हाणे एडवर्टाइज़मेंट असांजी सुरहाण चांहि आहे त काफ़ी असां ॾिसूं था त हाणे असां पंहिंजा ब्रांड चेंज करे छॾिया आहिनि, त उन जो असरु टीवी स्क्रीन जो असरु तमामु घणो वरितो वञे थो। त माण्हू उन सबक़ आमोज़ जे नसीहत आमोज़ हुजे त माण्हू काफ़ी उन ते अमल बि कनि था, उन्हनि खे ख़बर पए थी। ऐं मुंहिंजो प्ले त हिकिड़ो हल्को फुल्को कॉमेडी म्यूज़िकल हो, ईद जे हवाले सां माण्हुनि इंजॉय कयो। ڏٺو، پسند ڪيو، فونون ڪيون. فونون ڪيون. ڪاميڊي ته هلي پئي سي پر عجيب و غريب ڪاميڊي هلي پئي. پر ڪجهه جيڪي انسان کي مورل ڏيڻ جي لاء يا ڪو کي پيغام ڏيڻ لاء ڪڏهن ڪڏهن وري انسان ڪاميڊي جو به رستو اختيار ڪندو آهي. بلڪل. چلو ڀلا هيئن سيريس ٽريجڊي هي انهن ۾ نٿا سمجهون ته ڀلا ڪاميڊي ڪردار ۾ انهن کي سمجهايو. ڪاميڊي ڪردار ۾ بلڪل اهو. نادر گوئي صاحب بلڪل ائين ئي ڪندا لڳي ٿو بلڪل انهن تي ميري ڪيا بات ميري يي صحيح هي اس بات پي جو آپ کهين گي. اثر هوتا هي ڪي انسان جو ديکتا هي وو اسي ايڊمائر ڪرتا هي اپني پر ٽي وي ڪي ڊرامي يا ڪوئي ڪرنٽ افيئر يا ڪوئي ايسا آرٽيڪل هي لکا هوا هو. ميڊيا ڪسي ڀي ملڪ ڪي بهت بڙي طاقت هي اور وو جس ڊائريڪشن مين چاهي اس قوم ڪو ڊائيورٽ ڪر سڪتي هي. صحيح. تو ميڊيا اپنا رول ادا ڪر رها هي ماشاء الله اس مين موسٽ امپورٽنٽ چيز ميري نظريي مين ڪيونڪه مين ايڪ ايجوڪيشنسٽ هون وو هي ملڪ ڪي ايجوڪيشن ايجوڪيٽيڊ ڪنٽري اس مين جو هي وو چينلز بڙا ڪردار ادا ڪر سڪتي هين اور مهران چينل ڪو مين اپريشيئيٽ ڪرتا هون غلام نبي مورائي صاحب ڪو ڪي ان ڪي ايڪ خاص فوڪس ايجوڪيشن ڪي طرف هوتا هي اور پوري ڊويزن ميرپورخاص ڪي طرف سي شڪريه ادا ڪرتا هون اور اس حوالي سي ڪافي پروگرام ڀي اندر ڪيي هين انهون ني تو ڊائيورشن ميڊيا ڪي هاٿ مين هي ايجوڪيشن جيسي جرمني اور برطانيه ڪي جو جنگ هئي تو اس مين زياده سي زياده ڪردار پرنٽ ڪا هي ٿا تب اس وقت نيوز پيپر ني هي ڪافي اس چيز ڪو فتح ڀي ڪيا ٿا بهت اڇي هي ڪي ايجوڪيشن جب نهين هوگي تو ڪوئي ڀي ڪنٽري آگي نهين بڙهي گي اڇا ايجوڪيشن سي آپ ني سوال ڪيا آپ گراميٽيڪل هميشه اڇا گرامر بچو ڪو بلڪل سمجھ مين نهين آتي يه ڪيا ايشو اتنا ريزن ڀئي ٽيچرس ٽائيم ڀي ديتي هين پيرنٽس ڀي فيس ڀرتي هين يه ڪون سا لاجڪ هي. اسڪي وجه يه هي ڪي سارا اسڪا جو ڪريڊٽ جاتا هي وو ٽيچرس پي جاتا هي پوري ملڪ ڪي جو انگلش گرامر پڙهاني والي ٽيچرس هين انهون ني گرامر ڪو اس طرح سي پيش ڪيا هي ڪي هماري قوم ڪو اس سي نفرت هو گئي ڊر لگ گيا اور وو ٽينسز جو هي ٽينشن بن گيا آج تڪ ٽينسز هي ڪليئر نهين هوتي هي يه سارا ٽيچر ڪا ڪمال هي اس ڪي ٽيچنگ ميٿوڊولوجي ڪا ڪمال هي اور رائٽرس ڪا گيپ هي هماري پاڪستاني ايون ڪي هم اگر همسايه ملڪ انڊيا سي ڪمپيئر ڪرين تو وهان پي رائٽرس انگلش گرامر ڪي ايسي ايسي هين جو انٽرنيشنلي ريڪگنائيزڊ هين اور هماري ملڪ مين استعمال هوتي هين باهر ملڪ ڪي يونيورسٽيز ڪي اندر ريفر ڪيا جاتا هي ليڪن افسوس يه هي ڪي ٽيچرس ڪا ايسا رول هي جس ڪي وجه سي ايسي پروڊڪشن آگي نهين آ سڪي جو رائٽرس ڪي طور پي اپني آپ ڪو اس دنيا مين منوا سڪين انگلش گرامر ڪي. بهت اڇي بات يه ڪهي آپ هماري اپني مين ني پهلي بي يه ڪها ڪي هماري پاڪستان ڪي خود اتني انگلش ڪي بهترين رائٽر اتني زبردست ان ڪي گرامر اسڪولس مين بي يه ان ڪي ليسنس وغيره پبلش هوتي هين تو ڪيون نه اسي چيز ڪو آگي همين ڪيون باهر ڪي ڪورسز پڙهائي جا رهي هين ڪيا ان ڪي وجه سي تو بچو مين ڪنفيوژن نهين هو رهي. ڪنفيوژن تو باهر ڪي ڪورس ڪي هي ڪيونڪه جو باهر ممالڪ ڪي پبلشرز هين وو هماري سوسائٽي قوم اور اس ڪي نيڊس ڪو اس طرح سي نهين سمجهتي جس طرح سي هماري ملڪ ڪا ايڪ پاڪستاني رائٽر اڀري اور ان ڪي نيڊ ڪي تحت ايڪ ايسي ڪتاب پبلش ڪري جو ان سي ميٽ ڪرتي هو سڪسيسفولي اس ڪو ڪيپچر ڪري ڊليور هو يه ڪتابون ڪا تو گيپ هي اور different writers publishers system of teaching different schools ۾ Pakistan ڪي وو گرو نهين ڪرني the رهي تو يوني سليبس سسٽم هونا چاهيي پوري ملڪ ڪي اندر ايڪ نصاب هو اور وو چل رها هو پوري ملڪ ۾ انگلش گرامر ڪا ڀي تو ايڪ بڙا چينج آئي گا اس ڪي اندر. نصاب کا ايڪ بهت بڙا مسئله بهت بهت بڙا بلڪل يه چيز حل هو اپني هي رائٽرس جو هين اپني هي ملڪ ڪي هي گرامر پڙهاني لگي اپني هي موٽيويشنل ريڊنگس ديني لگي تو بهت هي ڪافي سارا فرق ڀي پڙي گا ليڪن ضرور پوڇين گي ايڪٽو پيسو وائز نريشنس يه لوگ بچي ايسي سنتي هين جب ڪلاس ڪا ٽائيم هوتا هي تب بچي سو جاتي هين پر هينئر وٺنداسين اسان هڪڙو بريڪ بريڪ کان پوء انهي ڳالهه کي ڪنٽينيو ڪنداسين هني پروگرام سان تعاون ڪيا سرهاڻ چين جيڪي نون رشتن کي جوڙي ٿي هر پيڪ ۾ ڪيش انعامات موجود آهن ڪاري نون جو سان گڏ رهجو. Welcome back ناظرين ناظرين پروگرام ستابن ڪيو سرهاڻ چاهي جيڪي نمبر ڏسن کي جوڙي ٿي جنهن جي هر پيڪ ۾ ڪيش انعامات موجود آهن 10 رپئي ڪوٺي 10 لک رپئي تائين توهان جو اسان جو ساٿ به هوندو فون ڪال جي ذريعي نمبر انائونس ڪندو جيڪو اسڪرين تي به ايندو هوندو 02221028555 ڊائل ڪري اسان جي پروگرام ۾ ضرور شامل ٿيندا. اسان سان بابر جمالي صاحب موجود آهن ۽ ايجوڪيشن سان وابسته نادر گوري صاحب موجود آهن ۽ مان ڪافي سارا سوال به مون کي انهن سان آهن ته ڪهڙي ڪهڙي ٽيڪنيڪ سان جيڪو آهي اسٽوڊنٽس کي انهن جي ميمورائز انهن جي ڪيپسٽي ڪهڙي به زبان هجي انگلش. هجي، سنڌي هجي يا اردو هجي. ڏسو اڄڪلهه جا ٻار جيڪو آهي نه، مان مون سان گڏ جيڪي به منهنجي پياري ڀيڻيون آهن يا جيڪي منهنجا ويوئرس آهن، اهي ضرور انهي ڳالهه تي ايگري ڪندا هوندا ته ڪيونڪه ٻارن کي صرف پڙهڻ اچي ٿو، نه لکڻ، نه ئي انهن جو مطلب اچي ٿو، نه ئي انهن جي ميننگس. نادر صاحب ڪيا ڪهين گي آپ اس پي؟ سب سي بڙا جو گيپ هي انڊرسٽينڊنگ کا وہ ڪسي به لينگويج کو پڙهاني ڪي ليي. انگلش لينگويج تو هماري مجبوري اس ليي ڪي هماري ملڪ ڪي سيڪنڊ لينگويج هي، آفيشل لينگويج هي، تعليمي نظام ڪاروباري اسي پي، تو هم ني اسي پي فوڪس ڪرنا هوتا هي، بڪس وغيره سب انگلش ڪي اندر هوتي هين. تو جو ٽيچنگ ميٿوڊولوجي ڪي اندر لينگويج ڪي سيڪوئنس آتي هي وو اهم هوتي هي، وو هماري ملڪ مين نهين هي پراپر وي مين. جو ليٽر سي شروع هوتي هي، پهر ورڊ، سينٽينسز، فريزز، پيراگراف، يي ترتيب ڪسي تعليمي اداري مين انگلش لينگويج ڪي حوالي سي يا انگلش ٽيچنگ ڪي حوالي سي يي ترتيب نهين هي. اور فارنس رائٽرس ڪي بهي ڪتاب ڪي چيپٽرز اگر ڪلاس باء ڪلاس پڙهين ان ڪي بهي يي ترتيب نهين ملتي. اس ترتيب ڪو فوڪس ڪيا مين ني اور ميري لاکون اسٽوڊنٽس يهان پي سن موجود هين اور ڪوئي لائيو سن بهي رها هوگا تو ڪال ڪر ڪي اس ڪي ترديد بهي ڪري گا ڪي مين ني آج تڪ ايسا نظام بنايا هي ڪي لينگويج انگلش گرامر پڙهاتي هوئي ڪڀي اسٽوڊنٽس ڪو گهر پي اسٽڊي هي نهين ڪرني ديا اور 90% رزلٽ پروڊيوس ڪيا هي، انگلش لٽريٽ پروڊيوس ڪيا هي اور انگلش لٽريسي گرامر سي آتي هي. بلڪل اتني ٽف هي انگلش لٽريسي. صحيح. انگلش اگر مين اردو بول سکتا هون، مين اردو لٽريٽ نهين هون جب تڪ مين ريڊنگ رائٽنگ نهين ڪر سکتا، اور ريڊنگ رائٽنگ گرامر سي پاسيبل هي اور هماري قوم اس سي دور ڀاگتي هي. صحيح. اچها آپ ني کها ڪي مين ني ايڪ اس چيز ڪو ڪر ڪي دکايا اور ميري اسٽوڊنٽس بهي اس بات ڪو اپريشيئس ڪرين گي، اور ليڪن آپ هوم ورڪ بهي نهين ديتي، نه هي ان ڪو ڪرني ڪي ليي ڪوئي ايڪٽيوٽي ديتي هين، تو پهر يه آپ ڪي ڪيا ٽيڪنڪس ٿي، ٿوڙي شيئر ڪرين جو هماري ويوئرس بيٺي هوئي هين اسٽوڊنٽس وو ٿوڙي گائيڊ. ديکين آج ڪل ڪي بچا جو هي وو گهر پي اسٽڊي والا نهين هي، اسٽڊيز بچا هي نهين. اگر يه ڪهين يه ياد ڪر ڪي آنا پوري ڪلاس مين سي 2-3 هي هونگي جو ياد ڪر ڪي آنا، تو ٽيچنگ ميٿوڊولوجي ايسي هي، ريويزن سسٽم ايسا هي، اور باتين پڙهانا نهين پڙتا، سمجهانا پڙتا هي چيزون ڪو نا. ٺيڪ هي، يعني ڪي مين ايڪ مثال دون ڇوٽي سي، بريڪ فاسٽ معني ناشتا هوتا هي، رات ڪو هم سوتي تو همارا روزه شروع هو جاتا، فاسٽ معني روزه، بريڪ معني توڙنا، صبح ڪي ناشتي سي هم اپنا روزه توڙتي هين جو رات ڪو رکا هوا هوتا هي. اب بريڪ فاسٽ ڪي معني ناشتا هوتا هي، يه هو گيا پڙهانا، جو مين ايڪسپلينيشن the يه هو گيا سمجهانا، اور سمجهايا جائي پڙهايا نهين جائي تو وو ذهن سي نهين نڪلتا، اور اسٽڊي اور ريويزن ڪي ضرورت نهين پڙتي. صحيح، مطلب آپ ايڪ ورڊ ڪو ايڪ اسٽوري سي ڪنيڪٽ ڪرين يا ايڪ مورل مطلب ايڪ ڪوئي ايسا پيغام يا ايڪ ڪوئي بچو ڪي بات ڪي ذهن ۾ ڊالي جائي تو وو بلڪل بهي ڀولا نهين جاتا. جيسي آپ ني ڪها بريڪ، بريڪ ڪا مطلب توڙنا، فاسٽ ڪا مطلب ايڪ روزه، بلڪل زبردست اس طرح ڪي ورڊنگ. بهت ساري چيزين، بهت ساري مين ني ڪريئيٽ ڪي هوئي هين اور نئي نئي انوينشنز انگلش گرامر ڪي حوالي سي مين ني ڪي هوئي هين جس پي جو انگلش لوگ هين، انگريز هين، وو خود بهي حيران هو، اپريشيئيٽ ڪر رهي هين. بهت ساري سجيشنز لکي هين مين ني اور بهت ساري الفاظون ڪو، يعني ڪي آڪسفورڊ يونيورسٽي، آڪسفورڊ ڊڪشنري هي، اس مين ترديد بهي ڪي هي اور يه پهلي ڪلاس سي آٺوين ڪلاس تڪ ڪي ڪتابين لک رها هون مين. اچها ڊڪشنري ڪا مطلب آپ ني ڪيسي چينجنگ اور ترتيب ڪي سمجھ. يعني ڪي ڪجھ مشورا هين، چينجز هين. مطلب آپ ني ايڪ ٽرڪس وغيره يوز ڪي. نهين يه هونا چاهيي، فار ايگزامپل زميندار ڪو ڪهتي هين لينڊ لارڊ، لارڊ ڪا لفظ استعمال هوتا هي خدا ڪي ليي، انسان ڪي ليي لينڊ لارڊ يوز نهين هونا چاهيي، زميندار ڪي ليي لفظ هونا چاهيي لينڊ اونر، لارڊ تو الله هي. اس ٽائپ ڪي بهت ساري چيزين هين. صحيح. تو آپ جو ڪهه رهي هين لينڊ اونر يا لينڊ لارڊ، تو اس چيز ڪو جو جهان سي ڊڪشنري همين ملي هي وهان تبديل هونا چاهيي. صحيح. ايڪ اور الفاظ بهي استعمال هوتا هي مي لارڊ، جو جج ڪي ليي استعمال هوتا هي. مائي لارڊ، جي جي مائي لارڊ، صحيح. يه ڪافي هين ايسي. اچها آپ سي مين ايڪ اور بهي ڪجھ بهي ٽيڪنيڪس ڪي حوالي سي ضرور پوڇون گي، ابهي مين بابر جمالي صاحب سي جائون گي، پوڇون گي ان سي. ته بابر جمالي صاحب توهان جو ڪو هڪڙو عيد تي ڪو اپ ڪمنگ ڪو پروجيڪٽ ان کان علاوه ان ڊرامي کان علاوه جنهن تي توهان ورڪ ڪري رهيا آهيو؟ يقينن مهراڻ ٽي وي جي ناظرين لاء هڪڙي ٻي خوشخبري آهي ته هن عيد تي اسان ڪڊنيپ فلم جيڪا اسان مانسرا، ايبٽ آباد ۽ راولپنڊي انهي سائيڊ تي جيڪو آهي فلمائي آياسين اها ناظرين کي ڏسڻ لاء ملندي. تمام وڏي ڪاسٽ آهي هن ۾ اسرار لغاري صاحب، رفيق عيساني ميمڻ صاحب، غزالا، ريا، مون به ٿورو گهڻو ڪم ڪيو آهي هن فلم ۾ ۽ پنهنجو اها هڪڙي نئين شيء توهان ڏسندؤ. زبردست. اڇا ڪهڙي ڪهڙي جڳهن تي توهان شوٽس ڪيو؟ اهو مانسرا ۾ ٿيل آهي، ايبٽ آباد ۾ ٿيل آهي ۽ پنڊي ۾ ڪجهه شاٽس هن جا اسان ورتا آهن. انهي کان علاوه رني ڪوٽ اسان جو جيڪو هسٽاريڪل زبردست بهترين هڪڙو اتي اسان هن جي شوٽ ڪئي آهي. ته هڪڙي معنيٰ عام فلمن کان هٽي ڪري توهان کي اها فلم ڏسڻ ۾ ايندي جيئن. ۽ زبردست ۽ ٻي ڳالهه ايتري گرمين ۾ اسان اسٽوڊيو پڄڻ ۾ هتي اسان ايندي گرمي ۾ ڪيئن شوٽنگ رهي آهي؟ ها نه اها گرمي ۾ ڪونه ٿي آهي اتي موسم تمام ايبٽ آباد ۾ موسم تمام سٺو هو، مانسهره ۾ تمام سٺو موسم هو ۽ ڏينهن بهتر ها ڪجهه يا ڪجهه ڏينهن پهرين جي شوٽ ٿيل آهي ته اها هاڻي انشاء الله جيڪو آهي هن عيد تي اسان هڪڙو اسپيشل گفٽ جيڪو آهي ناظرين کي ڏينداسين ۽ اهو ڏسندا پسند ايندو. ان کان علاوه به اسان جيڪو هڪڙي ٻي ٽيلي فلم ٿر ۾ وڃي ڪنداسين اسان جي پائپ لائن ۾ آهي ٿر ۾ وڃي ان حوالي سان جيڪو ڏڪار آهي جيڪي اتي جا حالات آهن اهو اسان ان تي پيپر ورڪ ڪيون پيا ڪاسٽ وغيره ڪيون پيا اسڪرپٽ ڪمپليٽ ٿي ويو آهي ۽ پروگرام مئنيجر صاحب مرتضيٰ مجبور صاحب سان اسان جي تقريبن ڊيلي ميٽنگ ٿيندي آهي فائنلائز ٿي ويو آهي بس هاڻي آخري مرحلن ۾ آهن انشاء الله اسان ڪوچ ڪنداسين جلدي. صحيح اڇا مانسهره ۾ رڪارڊنگ ٿي انهي جا ڪجهه واقعا وغيره اسان سان شيئر ضرور ڪندا. ها مانسهره ۾ تمام جيڪو آهي اتي جا ماڻهو جيڪي آهن تمام فرينڊلي پنهنجو جٿي به وڃون پيا تمام موٽ پئي ملي اسان کي ماڻهن جو مجموعو ٿي پيو وڃي ۽ تمام معنيٰ اهي يادگيريون اسان کي اچن ٿيون اتي جي ماڻهن جو تمام گهڻو اسان کي پيار مليو. اڇا جڏهن ماڻهن جو هجوم ڪيمرا ۽ انهن کي وري آرٽسٽن کي ڏسن ٿا وري جمع ٿا ٿي وڃن پوء ڪيئن ته ڀلا هي شوٽ ڪرڻ ڪيترو مشڪل مينيج ڪرڻو ٿو پئي هڪڙو ٻه ماڻهو جيڪو آهي انهن کي رڪويسٽ ڪري ٿو پوء وري اتان جا جيڪي لوڪل ماڻهو آهن اهي پنهنجي لينگويج اسان جي ٻولي ته هو مطلب ڪجهه سمجهن ٿا پر ڪجهه ماڻهو اهڙا به ها جيڪي نه سنڌي سمجهن نه اردو سمجهن ته پوء اتي جي جيڪا لوڪل ماڻهو آ اهي پنهنجي لينگويج ۾ پشتو ۾ يا ٻي ٽائيپ جي هڪڙي ٻولي هئي ته انهي ۾ جڏهن چون پيا ته هو بلڪل اسان کي بلڪل ڪليئر ڏين پيا ته تمام سٺو اسان انجواء ڪيوسين هتان باء ٽرين وياسين 15 20 اسان جو هو ڪرو هو اڇا هتي هتي آئون ڊائريڪٽر نوشاد مرزا جو ذڪر نه ڪيان ته اهو به معنيٰ زيادتي هوندي تمام گهڻي محنت ڪئي پنهنجو هر معنيٰ هڪڙي هڪڙي سين کي جيڪو آهي تمام سوچي سمجهي ان فلم آيو مٿي پلن تي وٺي ويو پهاڙن تي وٺي ويو اهڙا اهڙا اڇا هي پهاڙن جي چڙهڻ جي تان ڳالهه ڪئي اوچائي کان ته مون کي ته الاهي ڊپ ٿي ويو آهي پوء هي ڪيئن چڙهڻ سولو آهي ڏکيو آهي اتي چڙهي وڃڻ کان پوء هيٺ ڏسڻ سولو آهي ڪيئن فيلنگس رهندي آهي اهي فيلنگس ته مطلب اهو وري پرفارمنس ڪرڻ، چڙهڻ ته ماڻهو چڙهي ته وڃي ٿو پوء ان کان پوء وري اتي جيڪو آهي ان فريم ۾ به بيهڻو آهي ڪيمرا کان به آئوٽ ڪون ٿيڻو آهي پرفارمنس به ڏيڻي آهي ڊائلاگ ڊليوري به ڏيڻي آهي اهي اهي ٽيڪنيڪل ڳالهيون. ڪڏهن ڪڏهن اهڙو اسپيس اچي ويندو آهي هاڻي ڊائريڪٽر چوندو آهي انهي جڳهه تي بيهڻو ئي آهي ته اهو شو جيڪو آهي سو مونکي اهو شوٽ وٺڻو ئي آهي هاڻي اهو جڳهه ٿوري پٺتي وڃي ته ماڻهو پوء ڪري پئي. پر اهو ڏسو نه هڪڙو ايڪٽر جو هوندو آهي ته مان انهي ڳالهه کي بيلنس ڪري وڃان ۽ ڊائريڪٽر جي مرضي سان اهو مان ان کي شاٽ ڏيان. اڇا اهو اسان هڪڙو سين پئي ڪيوسين توهان جي ڳالهه ياد اچي وئي مٿي پهاڙ تي معنيٰ وڃون پيا هيروئن به مطلب اسان سان اسان سائيڊ ۾ هئاسين اسان به ان فريم ۾ ڪانه هئاسين پر حصو هئاسين ان جو اسسٽ پئي ڪيو مون ڊائريڪٽر صاحب کي ته مٿي وڃون پيا مٿي وڃون پيا الاهي مٿي هليا وياسين ته ٻيو سڀ سامان هجي پاڻي نه هجي هاڻي جيڪا اسان جي هيروئن هئي ريا ڀٽ ان جو سر مجھي بهت شديد پياس لڳي هي ته هيڏانهن هوڏانهن هيڏانهن هوڏانهن پاڻي ڪنهن وٽ اتفاق سان نه ته ڊائريڪٽر صاحب وٽ ته هو پنهنجي ان ۾ بيگ ۾ رکندو ئي رکندو ها ته پاڻي هٿ نه اچي ۽ ڇوڪري جي حالت جيڪا آهي اها تمام مٿي آڪسيجن به گهٽ هوندي آهي پهاڙ تي ته پوء پرفارمنس ته وئي ان کي پوء هڪڙي کي هيٺ ڀڄايو ٿي بابا وڃ پاڻي ته هٿ ڪري آ پوء هو ويو آ 15 20 منٽن ۽ سڄي معنيٰ ان جيڪي به معنيٰ ان کي لهڻ ۾ مٿي چڙهڻ ۾ 15 20 منٽ لڳا. بلڪل بلڪل لهڻ ته سولو آهي چڙهڻ ڏکيو آ. چڙهڻ تمام ڏکيو آهي اهو مون کي ياد اچي پيو ۽ تمام اسان هڪڙو گهريلو ماحول هو سڀ شام جو شوٽنگ ڪري جڏهن واپس اچون ته اهو اسان جون جيڪي فيميل ايڪٽريسون اهي چون سر آج کانا هم بنائين گي اسان پاڻ سان گڏ ها پاڻ ڪوڪنگ ڪن اسان بورچي وٺي آياسين پاڻ سان گڏ حالانڪه اتي ارينجمينٽ هو سڄو آغا محمد انور صاحب اسان جو دوست آهي. ان سڄو بندوبست اتي ڪرايو. ايبٽ آباد ۾ تمام اسان کي سٺو پروٽوڪول مليو. تنهن کان پوء به اسان چيو مهمان هڪڙي ڏينهن جو هوندو آهي. بار بار تڪليف نه پر سٺو وري پنهنجو پن پنهنجو ماحول وري خاص طور تي وري انا جو مسئلو نه پاڻ هر شي پاڻ هاڻي چاهين ته ماڻهو چئي ته مان معنيٰ اگر ايڪٽر آهيان يا ڊائريڪٽر آهيان مان هي شي ڇو ڪيان مان پروڊيوسر آهيان ته مان هي ڇو ڪيان جڏهن هر ڪوئي پنهنجو سمجهي ڪري پنهنجو ورڪ پنهنجو گهر سمجهي ڪري انوالو ٿيندا ۽ ننڍي ۾ ننڍي شي پاڻ ڪندا ته هو اڃا شي خوبصورت ۽ الاهي سٺي ٿيندي. نه نه هي فلم تهان لازمي ڏسجو اها تمام سٺي جيڪا آهي پنهنجو ڪڊنيپ آهي اها تمام سٺي پڪچرائيز ٿيل آهي معنيٰ انهن علائقن ۾ مانسرا ايبٽ آباد رني ڪوٽ ۾ پنڊي ۾ ڪجهه شاٽس اسان هن جا ورتا آهن ۽ باقاعده پراپس وغيره جو خيال ڪيو آهي هر شيء اسٽوري. اڇا انهي علائقن ۾ هي ڇو توهان سوچيو اهي پهاڙي يا سردين جا علائقا؟ بس هو ٿورو اسٽوري به اهڙي هئي ته هو هيروئن وڃي ٿي هني مون تي پنهنجو اتي معنيٰ ٿوري اسٽوري جي به ضرورت هئي ۽ ڪلرفل معنيٰ هڪڙو ڪلرفل ماحول هتي ته اسان ڌاڙيلن واريون فلمون ۽ اهي ڏسي ڏسي ماڻهو بيزار ٿي ويا آهن ته اسان هڪڙو نئون ٽچ ڏيڻ جي ڪوشش ڪئي ته ڀائي اهو سنڌي فلم به جيڪو آهي انهي ۾ گليمر ٿي سگهي ٿو. اسان فرسٽ ٽائيم جيڪو آهي وارڊروب استعمال ڪيو آهي پاڻ جيڪو انهن کي ايڪٽريسز کي جيڪي آهي انهن کي ڊريسز اسان ڏنيون آهن پرووائيڊ ڪيون آهن نه ته عام طور تي ائين ٿيندو آهي ته ڀائي توهان پاڻ جيڪو آهي پنهنجا ڪپڙا کڻي اچو. زبردست زبردست هڪڙو خوبصورت ۽ هڪڙو بهترين ڏسو دلچسپي هر ڪنهن جو اگر فيسلٽي ملي ٿي ته اهو آرٽسٽ يا ڪوئي به جيڪو اپنيو نه اهو نه سڏم پر سر مان پوء بريڪ وٺان بريڪ کان پوء ڪنٽينيو ڪنداسين ضرور ضرور ته ناظرين هين وقت ٿيو آهي شارٽ ڪمرشل بريڪ جو هن پروگرام سان تعاون ڪيو آهي سرهاڻ چاء جيڪا نون رشتن کي جوڙي ٿي جنهن جي هر پيڪ ۾ ڪيش انعامات موجود آهن ڪاڏي نه وڃجو اسان سان گڏ رهجو. Welcome back ناظرين ناظرين پروگرام سان تعاون ڪيو سرهاڻ چاهي جيڪي نمبر رشتن کي جوڙي ٿي توهان جو اسان سان ساٿ به هوندو فون ڪال جي ذريعي نمبر انائونس ڪندم جيڪو اسڪرين تي به ايندو هوندو 022210285 ڊائل ڪري اسان پروگرام ۾ ضرور شامل ٿيندا. نادر گوري صاحب اڪثر طور پي جو اسٽوڊنٽس بي ڪسي بي جاب ڪي حوالي سي سي ايس ايس يا ايف سي پي ايس ڪا ايگزام the رهي هين ابي بي جو گريجوئيٽ ابي بي پوسٽ وغيره آئي هي تو جب انگلش ڪا پورشن آتا هي 50 مارڪس هوتي هين هر پورشن ڪي ظاهري بات هي 50 ايڪ اهم مارڪس هين ايڪ لينگويج پي تو جب سينونيمس اور انٽونيمس ڪا آتا هي تو اڪثر طور پي يي چيز ڪيون اسٽوڊنٽس ڪي مائنڊ مين نهين بيٺتي ڪي اس ڪا انٽونيمس ڪيا هي اس ڪا سينونيمس ڪيا هي اس ورڊ ڪا اس چيز ڪو ياد ڪرني ڪا ڪيسا طريقه هوگا؟ انگلش لينگويج دنيا ڪي 10,000 زبانون مين سي وو واحد زبان هي جس مين ووڪيبلري سب سي زياده هي اور يي مسئله هر ملڪ هر قوم ڪي ليي هي ووڪيبلريز ڪا دوسرا مسئله هي انگلش وو پهلي زبان هي دنيا ڪي جس مين اريگولر ورڊس ہیں جو متضاد چلتے ہیں اريگولر وہ ہوتے ہیں کہ قانون بنایا تمام جو اس کو فالو کر رہے ہیں وہ ریگولر ہیں جو الفاظ اس قانون کو فالو ہی نہیں کر رہے ڈس اوبیڈین ورڈس ہیں وہ ارریگولر ہیں اور وہ سب سے بڑی تعداد کے اندر اس میں موجود ہوتے ہیں۔ تو سب سے پہلی چیز یہ ہے کہ جس فیلڈ میں بھی ہوں، اسکولنگ میں ہوں، بیسک انگلش سیکھ رہے ہوں، رائٹنگ سیکھ رہے ہوں، بزنس کمیونیکیشن سیکھ رہے ہوں، تو یہ 5 لاکھ جنرل ورڈس ہیں انگریزی کے اور 3 لاکھ ٹیکنیکل ٹرمینولوجیز ہیں مختلف فیلڈز کی۔ پرٹیکولر فیلڈ کے اندر ہم موجود ہیں تو اس کی ٹرمینولوجیز کی پیور کلیکشن ٹیچر یا ادارے کے پاس موجود ہو جو اس کے استعمال میں آئے، کیونکہ اتنے زیادہ الفاظ ہیں سارے یاد نہیں کیے جا سکتے۔ تو ان ورڈز کی کلیکشن آ جائے نمبر 1 تھنگ۔ نمبر 2 یہ جو سینونمس اور انٹونمس ہیں ان میں پریفکسز اور سفکسز کا بڑا کردار ہے۔ بڑا کردار۔ وہ لیٹرز جو شروع میں لگ کے لفظ کو اپوزٹ کر دیتا ہے، ہیپی سے ان ہیپی، کنیکٹ سے ڈسکنیکٹ، اور سفکس جو اینڈ کے اندر لگتا ہے جو ای ڈی لگا کے سیکنڈ فارم بھی لگا لیتا ہے۔ تو پریفکسز سفکسز کی کلیکشن کے ساتھ ووکیبلریز کو پڑھایا جائے۔ ووکیبلریز کو پڑھانے کی ٹیکنیک تو ٹیچر زیادہ سے زیادہ استعمال کر سکتا ہے۔ پہلی ٹیکنیک ایک اچھی کلیکشن کر لیں اور اچھے طریقے سے پڑھا لیں، لیکن زیادہ کامن یوز وہ الفاظ ہوں، ورڈز ہوں، وہ ان کی کلیکشن ہونی چاہیے، کیونکہ مینٹل کیپیسٹی پر ڈے ہر اسٹوڈنٹ کی ہوگی کہ 2 4 5 الفاظ محفوظ کر لیں۔ وہ جو 5 الفاظ کی کیپیسٹی ہے اس میں ٹیچرز نے 3 غیر ضروری الفاظ فیڈ کر دیے ہیں، تو وہ ایک ٹیکنیکل گیپ ہے۔ تو کلیکشن اچھی ہو، ٹیچنگ ٹیکنیک یاد کرانے کی مختلف اندازوں سے ہونی چاہیے۔ यानी कि नेसेसरी एक लफ्ज़ है, ज़रूरी, तो उसमें सी और डबल एस, कभी सी को डबल कर देते हैं, कभी एस को डबल कर लेते हैं। सही। तो 1 collar and 2 sleeves are necessary for a shirt. बिल्कुल। 2 कॉलर है, अब कॉलर को सी से तशबीह दे दी और स्लीव्स को एस से दे के याद करवा दिया। ऐसी टेक्निक्स टीचर का अपना काम है निकालना और करवाना, नंबर 1 थिंग। नंबर 2, सबसे बड़ा किरदार जो है वो स्टूडेंट का है, और स्टूडेंट के पास मोस्ट इम्पोर्टेंट टूल होना चाहिए, वो है परसिस्टेंसी, मुस्तकिल मिजाजी। वो परसिस्टेंटली उनको याद करेगा, किसी भी टेक्निक से करे, रट्टा लगाए। पहले तो रट्टा लग रहा होता है, लेकिन जब हम प्रैक्टिकली उसको यूज़ करते हैं राइटिंग में या कन्वर्जेशन में, तो फिर वो फिक्स हो जाता है। इसका सेकेंड स्टेप हो जाता है। जैसा हम लैंग्वेज के अंदर सोचते हैं अपनी मदर टंग के अंदर, फिर उसे कन्वर्ट करते हैं इंग्लिश के अंदर, फिर बोल रहे होते हैं। तो यही प्रोसीजर जो है वो वोकेबुलरी के अंदर ही है। सही, मतलब ये चीज़ होनी। अगर मैं ये सोचती हूँ कि काफ़ी लोगों ने इस चीज़ को कहा कि अगर आप सोचो ही इंग्लिश में, लिखो फिर इंग्लिश में, तो आपकी एक ये भी टेक्निक है। वो स्टेज आती है, वो स्टेज बाद में आती है। चलें, ये चीज़ आपने अब 20 जो है लेटर्स हैं, 26 लेटर्स अल्फ़ाबेट्स के हैं। चलें, अब इसके 44 साउंड्स हैं, तो स्पेलिंग्स मिस्टेक्स यहाँ पे आके स्टूडेंट्स को होती है। अब 26 लेटर में 44 साउंड्स की प्रोनाउंसिएशन में वो स्पेलिंग्स बच्चा गलत लिख लेता है, इसको कैसे सही किया जाए? प्रोनाउंसिएशन तो नेटिव स्पीकर्स को बार बार सुनना, ओके, फोनेटिक साउंड सिस्टम पर प्रोनाउंसिएशन क्लियर हो जाएगा। नंबर 2, स्पेलिंग याद करने के लिए बेस्ट टूल मेरे मुताबिक एक कॉलम बनाकर डिफ़िकल्ट वर्ड्स ऊपर लिख लें और उसको 15 to 20 times लिखें, लेकिन जो कलम लेटर बना रहा हो वो जबान से अदा हो रहा हो, बोलते जाएं साथ साथ, वो स्पेलिंग याद हो जाएगी। या इसी तरह से कोई न्यूज़पेपर का पैराग्राफ भी लिखते जाओ, लेकिन उसको आप पढ़ते जाओ, वो बार बार रिपीट भी होगा, इसी तरह भी मेमोराइज। लेकिन वो रीडिंग करना न्यूज़पेपर की स्पेलिंग में हेल्प नहीं करेगा, स्पेलिंग में हेल्प उसको लिखना, प्रैक्टिस करना, लिखते जाएंगे, एक्यूरेसी आएगी सही स्पेलिंग की। सही, इसी तरह से काफी और भी टेक्निक्स हैं। मतलब अब जो पढ़ाई है आजकल के दौर की टेक्निक्स पे डिपेंड हो गई है। तो हम अगर इस तरह की टेक्निक्स यूज करेंगे तो बच्चों को समझ आएगी। पहले के दौर में शायद इस तरह की टेक्निक्स कम थी। हाँ, टेक्निकल टारगेटेड स्टडीज जरूरी है। आप खुद कमीशन के एग्जाम से वाबस्ता हैं, तैयारी कर रही हैं, तो टारगेटेड टेक्निकल स्टडीज ज्यादा इफेक्टिव होती है अचीव करने में। बिल्कुल, आज मतलब एक इस जनरेशन का ये फायदा भी हुआ है कि टेक्निक्स ज्यादा आ गई, ट्रिक्स ज्यादा आ गई है। उसमें एक बड़ा किरदार हमारे मीडिया, सोशल मीडिया का है और टेक्नोलॉजी का है, एंड्रॉइड फोन का है, जहाँ उसके नेगेटिव इम्पैक्ट से तो पॉजिटिव ये भी है कि बहुत सारी वैरायटीज मिलती हैं। अच्छा, आपने एंड्रॉयड का जिक्र किया, तो इस बात पे मैं आप शायद मुत्तफिक हो मुझसे या नहीं, क्या एंड्रॉयड ये जो मोबाइल्स वगैरह हैं, इसने बच्चों की वोकैबुलरी और लिखने की सलाहियत कम कर दी है? क्योंकि ऑटो करेक्शन आ जाता है अगर स्पेलिंग गलत भी हो। अच्छा, मसला क्या है कि अब नेगेटिव साइड्स कौम ज़्यादा जा रही है या पॉजिटिव साइड जा रही है? हमारी कौम नेगेटिव साइड ज़्यादा जा रही होती है, और डिसएडवांटेज ये भी हुआ है कि वो बिगाड़ की तरफ चले गए। और ये हम नहीं गए, अमेरिका खुद किया है इंग्लिश लैंग्वेज के हवाले से। You phone हम लफ्ज़ इस्तेमाल करते हैं, ये you कोई लफ्ज़ you तो नहीं है, you को तो YOU, phone तो PHONE spelling है, you phone spelling है। ये मॉडर्न लैंग्वेज जिस दौर में दाखिल हो गई है, में रोमन लैंग्वेज कह रहे हैं जो आजकल हम ज्यादा यूज कर रहे हैं। तो ये अंग्रेजों का अपना बनाया हुआ लैंग्वेज का बिगाड़ है जो इंट्रोड्यूस हो चुका है हमारे पास, ठीक है, लेकिन इससे बचना हमारे अपने हाथ में है। लेकिन इस बिगाड़ को प्रमोट करने में भी सोशल मीडिया का, एंड्रॉयड फ़ोन का किरदार है। तो पॉजिटिव लेने वाले बहुत कम लोग हैं, जो पॉजिटिव इसका इस्तेमाल करते हैं वो डेवलपमेंट करते हैं। सही, बहुत ज़्यादा सही। मतलब ये चीज़ अगर टेक्निक से अगर अच्छा कोई टीचर मिल जाए तो बच्चे उस चीज़ में इम्प्रूवमेंट ला सकते हैं। मैं बड़ी अहम बात यहाँ पर ऐड करूँगा, एक वाक़या कोट कर रहा हूँ। जनरल परवेज़ मुशर्रफ रिटायर्ड जो सदर थे अपने दौर के अंदर, तो वो बीजिंग से साउथ कोरिया फ्लाई करने वाले थे। उनको 4 घंटे स्टे करवाया साउथ कोरियन गवर्नमेंट ने। 4 घंटे की ताखिर से पहुंचा, जो वफ्द पहुंचा उनको welcome करने के लिए, तो उस वक्त ने सबसे पहले परवेज़ मुशर्रफ साहब से माजरत करी कि हम माजरत चाहते हैं 4 घंटे स्टे करवाया, असल में हमारे मुल्क के अंदर एग्ज़ाम्स चल रहे हैं और एग्ज़ाम्स के दौरान हमारे मुल्क की पूरी हदूद में कोई फ़्लाइट परवाज़ नहीं कर सकती, हमारा कानून है, क्योंकि जहाज़ के शोर से हमारा बच्चा डिस्टर्ब हो जाएगा एग्ज़ाम देते। ज़बरदस्त, कितना ख्याल किया जा रहा है। यानी कि टॉप 10 जो एजुकेटेड कंट्रीज़ हैं उनका फोकस एजुकेशन पे किस कदर है। लेकिन अफसोस है कि इस वाक़े के बाद भी परवेज़ मुशर्रफ साहब ने एजुकेशन के ऊपर वो रोल अदा नहीं किया और बाकी जो हुक्मरान आए उनका आज तक फोकस एजुकेशन पे वो नहीं है। तीन चीज़ें मोस्ट इम्पोर्टेंट है हमारे मुल्क के अंदर। इंग्लिश सेकेंड लैंग्वेज है, उसका एक स्ट्रॉन्ग निज़ाम स्कूलिंग सतह पे कायम किया जाए। ये जो आज इंग्लिश लैंग्वेज इंस्टीट्यूट का मालिक हूँ मैं, लेकिन मैं इसे दुकान कहता हूँ, ये दुकानें खुली हुई हैं। वजह क्या है? अगर हमारे स्कूल एक अच्छी प्रोडक्शन कर लें, जो इंग्लिश लिटरेट बच्चा प्रोड्यूस करें, स्पीकिंग करता हो, उसे इंग्लिश लैंग्वेज सेंटर की तरफ जाने की ज़रूरत नहीं है। तो इंडिया में 780 ज़बानें बोली जाती हैं और सबसे बड़ा मसला होता है कि नई ज़बानों को फेस करना, सीखना बहुत बड़ा प्रॉब्लम है। इंडियन गवर्नमेंट ने प्राइमरी स्कूल के अंदर एजुकेशन इंग्लिश की इतनी स्ट्रॉन्ग राइज की कि आज उसका फ़ायदा इंडिया को मिलता है कि वो एजुकेशन में बहुत अच्छे लेवल पर है। इंग्लिश के अंदर बच्चा बच्चा बोलता है। पाकिस्तानी क्रिकेट टीम के प्लेयर्स से इंग्लिश और इंडियन प्लेयर्स की इंग्लिश देख लें तो वहीं से कंपैरिजन हो जाता है। मैं हर प्रोग्राम में इसको जरूर कोट करता हूँ। स्कूलिंग के अंदर एक इंग्लिश का मजबूत निज़ाम पहले नंबर की प्रियोरिटी। नंबर 2, करियर काउंसलिंग का बहुत बड़ा गैप है। मैं आपसे इसी बात पे कंटिन्यू करूंगी करियर काउंसलिंग के लिहाज से, और दूसरा ये लिहाज जो आजकल ये बहुत ही ज़्यादा आपने कहा कि इंग्लिश सेकंड लैंग्वेज है, शायद इसी वजह से भी यहाँ आज जो हमारे मुल्क के नौजवान जो हैं इस चीज़ को ज़्यादा प्रेफर कर रहे हैं, लेकिन फिर भी इसमें नाकामी हो रही है, कामयाब नहीं हो पा रहे हैं। इसी वजह से हमें अपनी दूसरी ज़बान उर्दू, सिंधी, उसी में भी हम बिल्कुल निल हो चुके हैं। ये चीज़ें अब एक चीज़ को कवर करने के लिए उसे जैसे ठीक से पकड़ भी नहीं पा रहे, दूसरी चीज़ें हमारे हाथ से निकल रही हैं। इस बात पे मैं आपसे ज़रूर कंटिन्यू करूँगी। बाबा ज़मानी साहब, ॾिसो ईअं वक़्त ब वक़्त अचनि था, छा को तव्हांजे जा पाण सुठा एतिरा बहितरीन राइटर आहियो, त छा सोचो था त इन शइ ते तव्हांखे कुझु लिखणु घुरिजे, यानी एजुकेशन ते, राइटिंग ते या ज़बाननि ते? हा बिल्कुलु, इहा ज़रूरत आहे, वक़्त जी ज़रूरत आहे। एजुकेशन जेसिताईं जंहिं क़ौम में एजुकेशन न आहे त उहा क़ौम जेका आहे कॾहिं बि अॻिते नथी वधी सघे। साईं जीअं ॻाल्हि कई गौरी साहिब त इंडिया असांखां तमामु अॻिते, ॿिया बि काफ़ी एतिरा मुल्क आहिनि, ॿिया बि आहिनि, काफ़ी मुल्क बि आहिनि ॿिया, पर असां वटि बि त ॾिसो न एजुकेशन आहे, स्कूल्स आहिनि, ॿार वञनि था, इंग्लिश ॻाल्हायूं पिया, लेकिन समझू कौन था। आप नाजिल साहब, आप एक बच्चे को स्पीकिंग के लिए खड़ा कर दें, आप इसको बोलें कि आप डिबेट करो, बच्चा आपको डिबेट करके देख के पढ़ लेगा, लेकिन आप उसका मीनिंग पूछो, उसकी मीनिंग आप बताएंगे, वो 100% वर्ड टू वर्ड मीनिंग देगा उसकी। आप टीचर हैं, बीइंग अ टीचर, आपको क्रेमिंग सिस्टम पे बच्चा आगे बढ़ा रहा है, क्रिएटिव राइटिंग के ऊपर नहीं है। रीडर्स are leaders, वो प्रोड्यूस स्कूल में नहीं हो रहे हैं। बच्चा जो आज डाइस पे बोलता है वो लिख के रट्टा लगा के बोल रहा है, लेकिन असल डिबेट क्या है कि मौजू दो डाइस लगी हुई हो, एक फेवर एक अगेंस्ट, और उसी वक्त टॉपिक 5 मिनट पहले दिया जाए, वो तैयार हो, वो डिबेट करे, सेकंड सुन रहा हो, सुन के उसी वक्त उसको डिबेट में रिप्लाई करे एज it is. ये है क्रिएटिव डिबेटिंग, ये नहीं है हमारे मुल्क में। नहीं, आप पहले ही एक पर्चा थमा दो, एक टॉपिक देख दो, भाई आप इस पे बोल देना, इस पे करना सही। ये भी चीज है कि इस चीज को भी हम कवर करना चाहिए। तो एक्चुअली इन ते एजुकेशन ते कम थियो ई कोन्हे न। मास्टर टीचर हिकिड़ो अज़ीम पेशो आहे, ऐं असां वटि जेको माण्हू माना जंहिंखे ॿियो को कमु कोन मिलंदो न, उहो चवंदो वञ मास्तरी थो कयां वञी। त उहो हाणे उहो जेको मास्तर जंहिंखे माना हर शोबे जेको आहे, हर शोबे हुनखे फेल करे छॾियो आहे, उहो वञी मास्तर। ॾिसो, उहो मास्तर सिर्फ़ लिटरेसी ताईं हद, उहो जेको ॿार खे पढ़ाए सघे थो, लिखाए सघे थो ऐं सम्झाए सघे थो। बेसिक असांजी बेसिक जेका आहे प्राइमरी आहे न, जेसिताईं असांजी बेसिक मज़बूत न हूंदी, असांखे प्राइमरी में सही जेको आहे मिलंदो कोन, बुनियाद असांजी सही न हूंदी त अॻियां जेको आहे असां उहो ई रटो हणंदासीं। अच्छा बाबा ज़मान साहब, कॾहिं तव्हांखे थियो त तव्हां इंग्लिश ॿोली में लिखां या कयां? न, मुंहिंजी कमांड एतिरी कोन्हे इंग्लिश ॿोली ते। असां ज़रूरु माना मां ग्रेजुएट ॿिए कुझु पुछां थी त भला को इंग्लिश में को प्रोग्राम जी को एक्टिंग डायरेक्टिंग करणु, चलो सम्झण ताईं एजुकेशन ते असां कोन था वञूं, लेकिन एक्टिंग ताईं त असां अची था सघूं। एक्टर सभु कुझु करे सघे थो, कहिड़ी बि ज़बान में। हा, उहो अगरि स्क्रिप्ट असांखे ब्रेक वठां पोइ इन ॻाल्हि खे कंटिन्यू था करूं। नाज़रीन, हीअं वक़्तु आहे शॉर्ट कमर्शियल ब्रेक जो, ऐं इन प्रोग्राम सां तव्हां वटि हाणे चाहे काॾे न वञो, असां सां गॾु रहिजो।